بابا ڪيڏا ڏينهن ٿي ويا آهن سدوري گهر ئي ناهي آئي. جي آئي آ ته وڃي وڏيرن جي گهر ويٺي آ. شڪر ڪر ڌيء سدوري پنهنجي گهر ويٺي آهي. هاڻي سدوري وڏيري لائق جي نونهن آهي. ڪا عام مائي ناهي. تون به سدوري جو نالو چڱي طرح کڻندي ڪر. خالي سدوري نه چوندي ڪريس. وڏيري سدوري جي نالي سان سڏيندي ڪريس. ها بابا رب سائينء نه سدوريء کي وڏي عزت ڏني آهي. سدوريء جا ڪي ڀاڳ ڀلا هيا. ڏس ته ڪيئن وڏيري ٿي ويٺي آ. اسان غريبن کي ڪٿي ٿي ياد ڪري. ۽ هونء به هاڻي هن وڏيري سدوريء کي اسان جي گهر ۾ ڪٿي مزو ايندو. شمديء تون ڏسجانء. سدوري راڄ جي راڻي ٿيندئي. ڀلي نونهن ڀانو وڏي هجي پر عقل ۾ سدوري زور آهي. پر بابا هڪڙي ڳالهه آهي. مون کي نه سدوريء جي ڏاڍي سڪ لڳي آ. توکي ڇا ٻڌايان ڌيء، پر سچ ته اهو آ ته مون کي به سدوري جي ڏاڍي سڪ لڳي آهي. ته پوء بابا هل نه، هل ته هلي سدوريء سان ملي اچون. ڪهڙو وري پري آ، پنهنجي ئي ڳوٺ ۾ ته رئيس سالار جو بنگلو آ. مان مرد ماڻهو، وڏيرن جي گهر ڀلا ڪيئن ويندس؟ هروڀرو ڪاوڙ ڪندا. بابا هونء به اسان هاڻي ان گهر جو حصو آهيون ۽ هونء به وڏا ٿياسي، نپياسي انهي ئي ڳوٺ ۾، ذاتون هر شيء ته ساڳي آ. ويجها نه سهي پر پري جا مائٽ آهيون. وڏيري بانو کي ئي ڏسو، روز ان جا مائٽ ان جي گهر ويٺا آهن، انهن کي ته ڪوئي نٿو جهلي. ها ڌيء، چوين ته سچ ٿي. اسان وڏيرن جا پنهنجا آهيون نه، ان ڪري هو پنهنجن تي ڪاوڙ ڪندا. دل ته منهنجي به چوي ٿي ته وڃي سدوري جا ٺٺ ڏسي اچان، پر سالار جي سوچ ڏسي منهنجي دل ڪانه ٿي چئي. بابا وڏيرو سالار ڇا ڪندو؟ نادر جو ويٺو آهي. نادر جو نه سدوريء ۾ ساهه اٿئي ساهه. شمع ڌيء، ڀلا سدوري اتي خوش ته آهي نه؟ ڪا تڪليف ته ڪونه اٿس؟ بابا هاڻي سدوري نه وڏيري آ. سڄي گهر کي ٿي ويٺي هلائي. ۽ نادر اهو ته اکين تي ويهاريون ويٺو اٿس. ۽ ٻي ڳالهه اها ته سدوريء جو نه سڀني ۾ ساهه اٿئي. ۽ سدوريء کي سڀ ڀائين ٿا. ٺيڪ آ پٽ، پوء شام هلنداسين سدوري سان ملڻ. پڪ بابا شام هلنداسين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.